ትግራይ አይዶል እሺ ሽምኪ ለመጻኽሉ ከባብን ትደርፊ ደርፍን ስማይ ሕፍን ወርቂ ይባል መጽኽሉ ካብ ከተማ ምኾኒ شنا من يحط دفر نيلن بره قصلي يا ملمنا ودجي افكر انجي اتيدي ملا ودجي افكر انجي انت نكاتاو منور مالچلم نبسي بلچي يالهو بمسلم منورين ياهل اندي منورين ياهل لبين دم يا فقره اوقالو الكدم بانت لاي چكنو انجوتي باي قرطم ايغلنيم بتيت فقر اندو هات كانت ملايتو من هو تي بيسفسنور اسكا تقرنيا خا اسكفتني نشته تا اي تحفري قنعيلكي عاوبل يا اخي انت زللاي لو مسي بزيحو وصحاي انت كوخبي مليسو بيسو لبي بالحجس بك عقل بيبي كتامن كتسلل دريبي نسخة تعناي حمامي فوسخة زيت سبان خمي حميمة كوي حميمة دخيمة وتا حميمة عبد بديلي بفقري عفتوت كاتشنيف عبيدة كوي بفقري عبد بديلي عبيدي اي رئيس معك افنار سلال مساخة زينا انا مسجن قصالاي نافت زبادو نمتلنا نغانينا بدنبي اصنعي ختمصي نامدلاو صقملو عبي بدنبي تزغاجيخي تايم ساخي مسقانا خزخي درف مريتكي بدنب مدلاو تقبري او كن ريكينا يغنيلنا تግራይ አይዶል